قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا أحمد عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. منی انتہائی معزز، مکرمیں گوشداروکیں سامعین و سامعات، اللہ رب العزت ءِ مئے و شمئے سرا سک باز احساناتاں، اور انوں بھی اللہ رب العزت ءَ مئے و شمئے گوما انتہائی احسان اور کرم والا معاملہ فرمائینتا کہ انوں ما و شما آ نسبت ءِ واسطہ ادا جمع انے، نشتگ انے، گپ جنگ بوگائیں اور گوشدارگ بوگائیں۔ اے نسبت قرآن ءِ نسبت ایں۔ یقیناً آ باز خوش قسمتیں مردم باں کہ آیانی ربط، آیانی تعلق، آیانی نسبت قرآن بہ بیتیں۔ مرچی آ کسانیں جنککاں کہ قرآن ختم کتا، آیانی اے یک آمین، اے کسانیں پروگرامے، مختصریں پروگرامے۔ اللہ رب العزت آ گونڈواں کہ قرآن ختم کتا، آیانا قرآن مزید وانگ توفیق بداں، عمل کنگ توفیق بداں، اور خاص کر زبیر احمد اور آئیے گونڈوانی مسلسلیں کوشش، جہد اور محنت ءَ چہ کہ مارا اے سعادت حاصل بوتا، اللہ رب العزت آئیے ہی مختصریں ادارہ را، اے مختصریں مدرسہ را، مختصریں وانگجاہ را ظاہراً، باطناً، علماً، عملاً ترقی نصیب بفرمائنی اور وتی بارگاہ اللہ رب العزت شرف قبولیت عطا بفرمائنی تے۔ اخلاص دولت چی اللہ رب العزت مالا مال بکنتیں۔ بروز قیامت اللہ رب العزت مئے اور خاص کر ہماہاں کہ قرآن وانگ انتظامات کتگاں، آئی وس گوما تعاون کتا، آیانی گوما، آیانی بروز قیامت نجات ذریعہ بہ بنائینیت۔ شمے دیما یک مختصریں آیتی وند اور یک حدیثی وند۔ ای حدیث، خیرکم من تعلم القرآن وعلمہ، کہ شمے توکا شرتریں مردم ہما انت کہ آ قرآن واننت، قرآن سکنت اور دوہمیانا قرآن سکاریننت۔ دنیاوی معاملات کہ بنت ایں، ما وتی چکانی زندگیانی کہ فیصلہ کناں، ما باز جاگہ رواں مشورہ کناں کہ مئے چکانی مستقبل سوال انت، فیوچر سوال انت۔ مردمانی گوما مشورہ کناں کہ ما وتی چکاناں کجام ادارہانی توکا بوانیناں، کجام اسکول توکا راہ بدیاں، کجام کالج و یونیورسٹیاں راہ بدیاں، تاکہ مئے چک آؤکیں وقتا، آؤکیں زمانہ معاشرہ توکا شر زانگ و پجارگ بہ بنتیں۔ بلے 1400 سال ءَ پیسر اللہ نبی ءَ ای فرمان ارشاد فرمائیں، مسلماناناں گویا کہ یک حسابی ءَ مارا و شمارا یک حکمی اور حکم ءِ ساتھ ساتھ مشورہ ہم ای وڑ دیگائیں کہ اگر شما لوٹے، شما اور شمے چک ای دنیا ءِ توکا درساں چہ شرتر بہ بنتیں، درساں چہ بہتر و افضل بہ بنتیں، گڑا یاد بدارے کہ آہاناں قرآن ءِ سکگ اور قرآن ءِ سکارینگ ءَ لگارینتی۔ مئے و شمئے نزیکا شرتریں مردم شاید ہما بہ بنتیں کہ آیانی کرا شریں عہدہ بہ بی، شریں ڈگری بہ بی، پیسہ، مال، دولت، گاڑی، بنگلہ بہ بیتیں، شریں پوسٹ و شریں گریڈ بہ بنتیں۔ ما، مئے و شمئے معاشرہ ای وڑیں مردمارا شتر گوشیتیں کہ ای مردم معاشرہ شریں مردماں اور ما آیانی ادب، احترام اور عزت ءَ چہ درساں شاید گیشتر بکناں۔ بلے اللہ نبی آئی فرمائینت کہ شمئے توکا اگر شما ای لوٹے کہ اللہ نزدیکا، اللہ نبی نزدیکا بروز قیامت درساں چہ شتر ببے، گڑا قرآن بسکے اور قرآن بسکارینے۔ یقیناً ای گونڈواں کہ ختم کتا، ای بہترین وتی علاقہ توکا، وتی محلہ توکا، وتی لوگ توکا آیاں کہ قرآن سکتا اور آنو دوہمیاں سکارینگاں، یقیناً ای درساں چہ بہتراں، درساں چہ افضل تراں، درساں چہ شتراں۔ ہاں، اگر یکی زیادہ قرآن سکگ و سکارینگاں، آ پدا گیشتر شتر بی، گیشتر بہتر بیتے۔ لہذا ما اے کوشش بکناں کہ ما وت ہم قرآن سکوک بباں اور وتی چکانا اور وتی مردمانا بھی قرآن سکارینوک بباں۔ اور ساتھ ساتھ ہر کس، ای کلام کوئی معمولی کلامی نہیں، ای کلام انتہائی طاقتوریں کلامے۔ آ سینگ کہ ای قرآن ءَ محفوظ کناں، وتی سینہ کہ ای قرآن ءَ داراں، آ زبان کہ ای قرآن ءَ واناں، یقیناً آ باز خوش قسمتیں سینہ اور خوش قسمتیں زبان اَنت۔ پرچہ کہ اللہ وتی کلام ءِ توکا فرمائنت، لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا۔ اگر اے قرآن ما کوہانی سرا نازل بکتینیں، اے قرآن ءِ وزن انچو بازیں، اشی ءِ زور انچو بازیں، اشی ءِ طاقت انچو بازیں کہ اگر اے قرآن ما کوہانی سرا نازل بکتیں تو کوہ ہم لرزگا لگتاں۔ بلے حملہ الانسان، انسان ءَ ایشی ءَ را چست کت، انسان ءَ ایشی ءَ را زرت، انسان ءَ اے وعدہ و قول و قرار کت کہ اے کلام ءَ من وانی اور دومیانا سکارینی۔ پمیشا اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ ہر کس گڑا اے قرآن ءَ وانیت، وت وانیتی، وت سکیتی، دومیانا سکارینیتی، درساں چہ افضل و درساں چہ شتر و درساں چہ بہتر انت۔ اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ اے جو دل است شمئے سینہ ءِ توکا، دل گناہانی وجہ چی شمئے دل اور شمئے سینہ ءِ سرا سیاہیں ٹپ لگیتیں۔ اگر اے دل شر بہ بیت تو پوریں جسم شر بی، اگر اے دل خراب بہ بیت تو پوریں دل خراب بی۔ اور فرمائنتی اے دلے توکا سیاہیں کہ گناہی کنے، گندگی کنے، گڑا اے دلے سرا سیاہیں ٹک لگیتیں۔ پدا اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ ہما مردم کہ قرآن ءِ تلاوت ءَ کن، موت ءَ کثرت ءِ گوما یاد کنتیں، گڑا آئی ءِ دل چہ اے چیزا صاف بیتیں۔ قرآن ءِ تلاوت مردم ءِ دلا صاف کنتیں، دلا روشنا کنتیں، آئی ءَ را شری و حرابی، آئی ءَ را شری و گندگی صاف صاف نظر ءَ کیتیں۔ چونکہ مرچی مئے دل سیاہ ترتگاں، گناہانی وجہ چی، بدکاری و دگر حرام و غیبت و دگہ چغل خوریانی وجہ چی، گناہانی وجہ چی مئے دل سیاہ ترتگاں۔ پمیشا مارا شری ءِ سرا حق، سچ اور قرآن ءِ انوار اور قرآن ءِ برکات اور آخرت ءِ کامیابی ءِ ذریعہ قرآن، اے مارا نظر ءَ نیاہنتیں۔ اگر مئے دل صاف بوتیں نا، گڑا مارا صاف صاف نظر آتکگ ات کہ ہما مردم قرآن ءَ واناں، آ اے دنیا ءَ ہم کامیاب بنت اور آخرت ءَ ہم کامیاب بنت۔ تو اے جنکوکاں کہ قرآن پاک الاس کتا، یقیناً اے مبارکباد ءِ لائق اَں۔ پرچا کہ جنی آدم یک جنینے کہ شر بیتے، آ پوریں لوگ ءَ شر کنتے، آئی ءِ ذریعہ چہ پوریں معاشرہ شر بیتے۔ اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ ما اطلعت فی النار، اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ من جہنم ءَ را جانکت و چارت، آئی ءِ توکا منا اکثر مردم ہما نظر ءَ اتکاں کہ آ جنین آدم اتاں۔ جنین آتک، اللہ ءِ نبی ءَ را جست کت کہ مئے گناہ و مئے قصور و مئے میار چی انت کہ مئے اکثریت جہنم ءِ توکا روتیں؟ اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ شما سک باز ناشکری کنے اور لعن طعن سک باز کنے، یکی دومی ءَ را گوشے سک باز۔ چونکہ اکثر گوشداروک مئے انوں جنین آدم یک نیمگی اللہ ءِ نبی ءَ اے وڑ فرمائنت کہ ہر کس کہ زیادہ لعن طعن کن، وتی مردانی ناشکریہ کنتیں، مردانی نافرمانیہ کنتیں، آ جہنم ءِ توکا ما آہانا زیادہ دیست۔ اور دومی نیمگا اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ چار مردم، اللہ ءِ نبی ءَ فرمائنت انچینا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءَ را تواری کو، گوشی کہ اے عمر، چار مردم انچیں نہ کہ آیانا جنت روگا کس داشت نہ کنتے۔ اور ای وڑ ساتھ ساتھ فرمائنتے، عمر، اگر منا مردمانی غفلت ہے، مردمانی منا سستی ہے، مردمانی لاپرواہی ہے، منا ترس مبوتینے، گڑا من ترا گوشتگا کہ برو علاقہ توکا، محلہ توکا درسیں مردمانی کرا ای اعلان بکن کہ ای چاریں مردمانا جنت توکا روگا کس داشت نہ کنتے۔ اولی مردم اللہ نبی فرمائیں کہ ہما جنین آدمے کہ آئی چی آئی مرد راضی بہ بیتیں۔ ہما جنین آدمے کہ آئی مرد آئی چی مطمئن بہ بیتیں۔ ہما جنین آدمے کہ آئی چی آئی مرد خوش بہ بیتیں۔ اللہ نبی فرمائیں کہ اگر آئی مرد آئی چی راضی اور آئی دنیا چی رخصت بوت و شت، مرد دل آئی چی خراب نہ انت، آئی دنیا چی شت، گڑا ای جنین آدمارا جنت روگا چی کس داشت نہ کنتے۔ دگہ باز جاگہاں تو اللہ نبی فرمائیں کہ رب راضی بہ بیت، مات و پت راضی بہ بنت، مات و پتانی رضامندی رب رضامندی۔ ادا فرمائنتے کہ اگر مرد راضی بہ بی گڑا اللہ راضی بیت کہ آئی را بغیر حساب کتابا، بلکہ آئی را اللہ نبی فرمائنت کہ آ جنین آدمارا جنت روگا کس داشت نہ کنتے۔ اور ساتھ ساتھ اللہ نبی ای بھی فرمائنت، قیامت نشانیانی توکا اللہ نبی فرمائیں کہ یک نشانی ہمیشی کہ جنین آدم جنکیں چک وتی ماتے گوما زبان درازی بکنتے۔ اللہ نبی فرمائیں قیامت انتظار بکنے۔ شما بزانے کہ قیامت نزدیکیں کہ جنکیں چک وتی ماتے گوما زبان، ماتے گوما ہبرا بلگیتیں۔ ماتارا بگوشی تو اے چیزے غلط کنگا ئے۔ ماتارا بگوشی ترا سمجھ نیستیں۔ ماتے گوما جنگ و دعوا بلگیتیں۔ گڑا اللہ نبی فرمائیں کہ بزانے کہ نوں قیامت نزدیکیں۔ گڑا ما عرض کنگا تو اللہ نبی فرمائیں چار مردم انچینا کہ آیانا جنت توکا روگا چی کس داشت کت نہ کنتے۔ اولی مردم ہما ایں کہ آ جنین آدم کہ آئی چی آئی مرد راضی بہ بیتیں۔ اور دومی مردم اللہ نبی فرمائنت کہ ہما ایں آئی مات و پت آئی چی راضی بہ بنتیں۔ ای دنیا چی کہ رخصت بوگا بیتیں، اللہ نبی فرمائنت کہ آئی مات و پت اگر آئی چی گلاں، آئی مات و پت آئی چی وشاں، اور آئی مات و پت چہ آئی راضیاں، گڑا بزان کہ آئی را جنت توکا روگا کس داشت کت نہ کنتے۔ مرچی باندا لوگانی توکا ای چیز سک باز گندگا کیتیں کہ مات و پتانی خدمت تے حوالہ سک باز پریشان کنی صورت حالی۔ بلکہ چک، جوانی جنک اور بچک وتی مات و پتانا بے ہم نہ کننتے، بلکہ ہرچی دل لوٹیتے ہما وڑ کننتے۔ وقتی ما قرآن و حدیث کہ چاراں، اللہ نبی فرمائنگائیں کہ رضا الرب فی رضا الوالدین۔ اگر شمے رب رضامندی لوٹے گڑا شما وتی مات و پتانا راضی بکنے۔ اگر شمے مات و پت راضی ہیں، گڑا شما بزانے کہ شمے رب ہم شمے گما راضی ہیں۔ یک کسانیں قصہ یاد اتک۔ یک رندے اللہ نبی نشتگا، چارتی کہ دور چی یک چیزے پیدا کہ زانگ دیگا نہیں۔ صحابہ کرام ہم نشتگ اتاں، بلے اللہ نبی را چونکہ سک باز دور چی نظر ات، اللہ نبی چم سک باز تیز اتاں، دور چی اللہ نبی را نظر آت۔ اللہ نبی پاد ات اور اسپیڈ ء تیزی ء گوں ہما چیزے کہ پیداک ء، صحابہ کرام فرمائنا، چیزے کہ پیداک ء اللہ نبی ہما نیمگ ء روگ ء لگت۔ صحابہ کرام فرمائنا کہ ما حیران بوتیں، اچو تیزی ء گوں اللہ نبی پاد ات کو، اچو تیزی ء گوں شت، باریں چی بوت آ نیمگ ء۔ فرمائنیت، کمو دیر کہ گوست گڑا ما چارت کہ اللہ نبی پیداکیں اور یک اشترے اللہ نبی ءَ را مہاریں اور اے اشترے سرا یک پیریں جنیں آدمی نشتا۔ صحابہ کرام فرمائنا، ما چارگا اتاں، ما حیران اتاں کہ اللہ نبی چو تیزی ءَ شت، بلے واپسی ءَ پیداکیں، یک اشترے گونی و یک پیریں جنیں آدمی آگی سرا نشتا۔ فرمائنتے کہ ما اللہ نبی کہ نزدیک ات، نزدیک کہ ات، اے اشتر کہ اللہ نبی ءَ نادینت، اشتر نادینگا بعد اللہ نبی ءَ وتی دوئیں دستانا بست و ہمے جنیں آدم ءِ کرا داشتنتی۔ اے جنیں آدم ءَ وتی پادارا زرت و اللہ نبی ءِ دست مبارکانی سرا وتی پادارا ایر کو۔ صحابہ کرام فرمائنا کہ ما چارے اے پاد گوں چمپلاں کہ آقا مینیں، سردار دو جہاں، سرور کونین، محمد عربی، اللہ محبوب کہ آئی چارگا ما سیر نہ کناں، ما ترسگاں کہ ما اے دست مبارک، اے دست دلانی چکگے واسطہ ما ترسگاں، اے جنیں آدم ءَ وتی پادانا ایر کت۔ صحابہ کرام فرمائنا، میں حیران بوتاں۔ اے جنیں آدم کہ پادارا ایر کو، جنیں آدم کہ جلا ات، ایر ات کو، ما چارے جنیں آدم کمو دیما روگائیں اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی گردن سرگ مبارک جھکینتا اور آہستہ آہستہ وتارا چو کم کم پشتا دارانی اور دیما آ روانی جنیں آدم اور اللہ نبی آہستہ آہستہ وتارا دارانی چارت کہ وتی حجرہ مبارک توکا اللہ نبی شت و پتر۔ دیما حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنی کہ اللہ نبی کہ ات کہ جنیں آدم کہ گون اتی، گڑا ما انچو کہ لوگ توکا پترت، گوشتی عائشہ لوگ توکا ہر چیز ہستیں درسن بیار۔ ورگی چیز ہستیں، دگر سامان ہستیں، ہر چیز ہستیں درسن بیار۔ حضرت عائشہ فرمائنی ہرچی کہ ہست سامان و کہ ورگی و دگہ ہرچی سامان، تحفہ، تحائف، میں کسانیں ڈکے توکا کتا و آرتا اللہ نبی دیما ایر کتا۔ شی 3 سے 4 گھنٹہ اندازہ ساعت، یعنی 3 سے 4 گھنٹہ اندازہ اللہ نبی اے جنیں آدم کرا نشت، انچو نشت جیسے کہ اتحیات شکلا نندا۔ اتحیات کہ مردم چون نندی، اللہ نبی وتی سرارا جل کتگا، 3 سے 4 گھنٹہ انچو نشت، پدا اللہ نبی ادا چی پاد ات۔ دیما صحابہ کرام فرمائنا، اللہ نبی کہ ڈنا درت، پدا ما چارے ہما جنیں آدمی گونی۔ ہما جنیں آدمی گونی اور ڈنا درت، پدا ہما وڑ جھکانی اللہ نبی وتارا پشتا، وتی سری جل کتا، وتارا پشتا دارانی و پدا اشترے نیمگا روگائیں۔ اشترے کہ نزدیک ءَ رستاں، صحابہ کرام فرمائنا، ساریا و اللہ نبی ءَ وتی دست داشتگ اتاں، اے رندا اللہ نبی ءَ وتی کوپگ دیما کو۔ فرمائنا کہ اللہ نبی ءَ کہ وتی کوپگارا کہ دیما ایر کت، اے جنیں آدم ءَ کہ کوپگ ءِ سرا وتی پادانا ایر کو، صحابہ کرامانی دل لرزگا لگتاں۔ اے چونیں جنیں آدمے کہ اے سرکار دو عالم ءِ گردن ءِ اے کوپگ ءِ سرا وتی پادا ایر کنگائیں۔ اللہ نبی جھکت، وتارا جل کو، اے جنیں آدم ءَ پادارا سرا ایر کو تو سربرا لکپت اور اشتر سرا بوت۔ اللہ نبی ءَ مہارا رگت تکیں دیر دور تکیں برتی رسینتی، پدا واپس کہ ات۔ صحابہ کرام فرمائنا، اے اللہ نبی، یا رسول اللہ، تو مارا بگوش کہ اے کئے ات کہ ایشی واسطہ تو اچو جھکگا اتے، اچو تو بچگا اتے، اچو تو وتارا آگی دیما عاجز و انکساری پیش آئیگا اتے، اے کئے ات؟ اللہ نبی فرمائیں کہ اے ہما جنیں آدمیں کہ ایشی منا شیر وارینتا، منی شیر ماتیں۔ آ مات کہ رودینی پیداک کاں اور چکیا سالاں ترا سنبھالی آ نہیں۔ اے ہمائیں کہ منا شیر وارینتگی، اشی واسطہ اللہ نبی وتارا اچو جھکارین، اچو وتی کوپگارا دیما کو، وتی دستاناں داشت، چیا صرف منا شیر وارینتا۔ اشی را گوشاں مات عظمت، مات زندگی کہ مئے شمئے دیما است و سلامت، آئی خدمت۔ یک رندے اللہ نبی فرمائنت کہ منی دلی خواہش اش انت کہ ما، بلکہ مردم کہ یک عشاء نماز یک رندی بوگا ات، بلائیں مشقت اور بلائیں پریشانیاں چی بعد، ظاہری گپے کہ اللہ نبی پیداک بو، پیداک بوگا چہ پیسر پتے وفات بوگ، پدا پیداک بوگا بعد ماتے وفات بوگ، ناکوانی وفات بوگ، لوگی وفات بوگ، اور اشی چہ بعد یک مزنیں دوری صحابہ کرامانی مکہ چہ دراہگ، ہجرت کنگ، پریشانی، سختی، پدا مدینہ منورہ جنگ، احد، بدر، یک بلائیں پریشانی یا بعد نو آخری وقتا اللہ نبی مسجد نبویہ ہزاروں صحابہ کرام اوشتاتگاں اور اللہ نبی انتظار ہاں۔ اللہ نبی اتک عشاء نماز واسطہ مصلی سرا اوشتات۔ مصلی سرا کہ اوشتات، ظاہری گپے ہر یک مردمے کہ مزنیں ترقی گندی، یک مزنیں شریں عہدہ یا کہ سر بی، آئیگی خواہش ای بی کہ منی مات و پت منا بگنداں۔ کاش کہ منی مات و پت زندگ بوتینا، منا بدستینے، مرچی من ای عہدہ سراؤں۔ اچو من کامیابی گتا، منی مات و پتاں کاش کہ منا بدستیں، آیا منی تکلیف دستگاں۔ اللہ نبی کہ ای مزنیں کامیابی یا بعد کہ اتک مصلی سرا عشاء نماز ٹیم با اوشتات، اللہ نبی فرمائیت کہ کاش من محمد انچو مصلی سرا بیتکینا، مصلی سرا بوشتاتینا، اوشتگا بعد منی ماتا آ دروازہ کھڑکی را پچ بکتیں، حجرہ دروازہ کھڑکی پچ بوت، یک تاکے پچ بوتینے اور ما عشاء نماز دا شروع بکتینے۔ عشاء نماز ما وانگ اللہ اکبر، سبحان، اور اشی بعد الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ما وانگ بوتینو ای وڑ۔ اور آ دروازگ تاک پچ بوتینے اور آود چی یک پیریں زالی، یک پیریں جنی آدمی منا آواز بداتیں اور بگوشتینے، اے محمد، اے محمد۔ اللہ نبی فرمائیں کہ من وتی نماز آرا یلہ بداتیں، بلکہ من وتی نماز آرا یلہ دات و تتک شتوں وتی ہما مات نیمگا۔ عشاء نماز فرض ہیں، نماز وانگ فرض ہیں۔ اللہ نبی فرمائیں کہ منی ماتا کہ من توار پر کت، گڑا من وتی نماز یلہ بداتیں، مات نیمگا بشتینو۔ اور مارا کہ مات توار کنا مچشا، ہم تو منا کشت۔ ہم چی درا، تو منا نیلے، من فلان کار توکا مصروف ہوں، منا تو ہچ نندگا نیلے۔ اور اللہ قرآن گوشگائیں کہ اگر ترا مات کے توار پر کنتیں گڑا ولا تقل لهما اف، گڑا تو وتی ماتا را اف تک مگوش۔ اللہ نبی یک حدیث توکا فرمائیں کہ جنت جو استے، جنت خوشبو انچو تیز ہیں کہ یک مردمی 1000 سال مسافت بی بی، 1000 سال یعنی کہ یک مردمی سفر بکنتے، پھر بھی آئی را جنت خوشبو کہتے ہیں۔ بلے اللہ نبی فرمائیں کہ چار مردم انچینا کہ آنا جنت خوشبو بھی نہ رسیتے۔ آ چارینانی توکا اللہ نبی کہ فرمائیں تو یکے ہمائیں کہ رشتہ دارانی گما وتی رشتہ پروشی، اور یکے پیریں زانی، اور سہمی ہما کہ غرور اور تکبر وجہ چہ آئی شلوار پادگ مردیں آدم آئی ٹخنا چہ جل برونتے۔ اور چارمی مردم ہما ہی اللہ نبی فرمائیں کہ آ مات و پتانی نافرمان بی بی۔ آ کہ مات و پتانی اللہ نبی فرمائیں نافرمان بیتے، آئی را جنت خوشبو بھی نہ رسیتے۔ پمیشا ما عرض کنگا اتوں کہ ما لوگانی توکا یک مزنیں غفلت، جو بے سکونی، بے چینی استیں، آئی یک مزنیں وجہ ہمیشہ کہ ما وتی مات و پتانی قدر و قیمت نہ زاناں۔ مات و پتانی خدمت توکا ما سک باز سستی کناں۔ مئے چمانی دیما مئے مات کار کنگا بنتیں، بلے مئے گوشا موری ہم نہ وارتیں۔ مارا مات و پت یک رندے اللہ نبی نشتگا صحابہ کرامانی مجلسا، اللہ نبی وتی سینہ گریبان، وتی جھگارا پچ کت و یمن نیمگا وتی جھگی کت و گوشی کہ منا اے نیمگا چی سردیں گواتے پیداکیں، اے نیمگا چی منی چمانا سردی رسگائیں۔ صحابہ کراما حیران بوتاں کہ بیت اللہ تو ادا ایں، مکہ مدینہ فضیلت ای تو ادا۔ اللہ نبی یمن نیمگا چیا وتی دلبندارا کت، وتی سینگارا کت و گوشی اے نیمگا چی منی دلارا سردی رسگا، اے وڑ اللہ نبی چیا کت؟ صحابہ کرام گڑا جست کت، گوشی اللہ نبی اے نیمگا چی ہستے؟ اللہ نبی فرمائیں کہ اے نیمگا منی یک عاشقے ہستے، منی گوما یک محبت کنوکے ہستے، منا چہ دلا وتارا دوست داروکے ہستے۔ یک دوستی و مئے شمئے گنا کہ ما بس نام گراں کہ مارا وتی نبی دوستے۔ دومی نیمگا ہما دوستی ایں کہ آئی سرا مردم وتی جاناں قربان کننتے۔ ما تو اللہ نبی یک حکمے زورگے واسطہ تیار نیاں نا۔ اللہ نبی فرمائنت کہ اے نیمگا منی یک عاشقے ہستے، منا یک دوست داروکے ہستے، منی گوما یک محبت کنوکے ہستے۔ صحابہ کرام فرمائت، اے نیمگا تو یمن اے، اے اللہ نبی، اے سلمان کہ چا فارس چی اتک اور صہیب چا روم چی اتک اور بلال چا حبش چی اتک، اے تے چونیں عاشقی کہ یمن و ایشی نزدیکی ادا چی گڑا چیا نہ ایتے؟ اللہ نبی فرمائنت، صحابہ کرامانا گوشتے کہ آ منی عاشقے، بلکہ شما کہ اگر آئی را گندے نا، وتی واسطہ بھی دعا بکنائینے اور آئی چی درخواست بکنے کہ منی امت مغفرت واسطہ ہم دعا بکنتے۔ صحابہ کرام نو حیران بوتن کہ ای کئیں؟ اللہ مختصری کئیں، اللہ نبی آئی نشانی گوشتاں، پلان خاندان، پلان ٹیم، پلان جاگہ چش کیتیں، گڑا آئی را شما وتی دعا درخواست بکنے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دورا ای مردک کہ نشانی گوشگ بوتگ اتاں کہ تو اشیا را بگوش کہ ای دعا کنتی شمے واسطہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دورا ای مردک اتک۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، بعض روایتاں توکا شتاں کرا نشتاں، گوشتی کہ تو اللہ نبی تئی بارا چش چش گوشتا کہ تو مئے واسطہ ہم دعا بکن اور وتی منی پورے امت واسطہ آئی مغفرت واسطہ تو دعا بکن۔ اویس قرنی، آ مردک نام اویس قرنی۔ اللہ نبی نام پیسر چی گوشتگا، اویس قرن چی بیتے۔ گڑا اویس ء گوشت کہ اچھا، شما ماشاءاللہ اللہ نبی دیستا اور اللہ نبی ء وتی زبان مبارک، وتی لنٹ مبارکاں چی منی نام گتا، شما وت اشکتا، چونیا منی نام گتا؟ گڑا صحابہ کرام گوشت کہ تو چی عمل کنگائے، تو چی کتا کہ آ اللہ نبی تئی وڑا اے، تئی واسطہ اے وڑی مزنیں گپے جتا؟ اویس قرنیہ در حقیقت گپا رگت موڑ دا۔ اے وڑ نگوشت کہ من پلاں عملا کنگا ہوں، من چی کنگا ہوں کہ اے واسطہ اللہ نبی منی بارا اے وڑیں گپے جتا، گپے یکدم تاب دا۔ گوشی، اچھا شما منا بگوشے، شما منی محبوب کرا بوتگے، منی آقا کرا بوتگے، شما منا بگوشے منی آقا بروان چون بوتگاں؟ کنڈ بوتگاں، اگر الگ الگ بوتگاں؟ صحابہ کرام یکی دومی را چارگا لگتاں۔ صحابہ کرام یکی دومی را چارگا لگتاں۔ گڑا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گوشت، اچھا تو بگوش باری، تو بگوش چون بوتگاں؟ گڑا صحابہ کرام عرض کت کہ اچھا تو بگوش چون بوتگاں؟ اللہ نبی دوستیں بندہ اویس قرنی گوشت، دور چی کہ چارتگ اتاں پورا ڈکتگ اتاں، نزدیک آت کہ چارتاں پورا جدا اتاں۔ صحابہ کرام حیران بوتاں۔ اللہ نبی ء صحابہ کرامانا ہما ٹیم بہ گوشتگ ات کہ اے منی عاشق اے واسطہ ات کنگا نہیں کہ اشیا را یک پیریں ماتے استیں۔ اے وتی مات ء خدمت ء مصروف ایں۔ اے وتی مات ء کرا نشتہ و مات چہ چماں چہ بینائی ء کور ایں۔ نشتہ مات ء خدمت ء کنتیں، اللہ ء نبی ء دربار ء نیاہگا ایں۔ اللہ ء اشی ء را اے اعزاز داتا کہ نشتہ یمن ء زیارت ء کا نبی ء ہمودا یمن ء۔ نبی مکہ مدینہ توکا ایں، آئی زیارت ءَ، آئی دیدار ءَ اویس کنگا ایں قرن توکا، یمن توکا، اور صحابہ کرامانا گوشگا ایں کہ آئی بروان چہ دوری ءَ یک جاگہ بوتگاں اور کنڈ بوتگاں، نزیک ءَ اتکگ چارتگاں تو جدا جدا لگتگاں۔ مات و پت ءِ خدمت ءِ اے صلہ ایں، مات و پت ءِ عظمت ءِ اے صلہ ایں۔ مرچی باندا مات بزگیں، مات پیریں، مات کار کنگا ایں، ما ماتارا اے درسیں کارانی توکا چی یلہ دیاں، ما رواں، ما گوشاں ما کجا روگا ایں؟ ما وانگا روگا اوں۔ کجا روگا ایں؟ من تبلیغ روگا اوں۔ کجا روگا ایں؟ من جہاد روگا اوں۔ کجا روگا ایں؟ من خانقاہ روگا اوں۔ یقین بزاں، اللہ نبی کرا یک صحابی ات، گوشی کہ اے اللہ نبی، جہاد قافلہ درتکگاں، شہادت من طلبگار اوں، قیامت درجات من لوٹیں، من لوٹیں کہ جہاد یک میدانی، یک ساعتی دنیا و ما فیہا چی بہتریں۔ من لوٹیں من جہاد توکا شرکت بکئیں۔ اللہ نبی ءَ چارت دیما، صحابی پجار، گوشتی، احی والداک، تئی مات و پت زندگاں؟ ففیہما فجاہد، یا فجاہد فیہما، کمو الفاظ پشت و دیم یاد نیاگاں۔ گوشی تو برو تئی مات و پتانی خدمت ءَ بکن، ہمیشی توکا تئی جہاد ایں۔ ما مات و پتارا ہمے کمزوری حالت توکا یلہ دیاں اور ما درکاں رواں پیرے قدماں چکاں، درگاہانی توکا ما رواں۔ درگاہاں چی؟ مات و پت نہ تبلیغ، نہ نماز، نہ جہاد، اے درسیں چیزاں یلہ دے۔ ما تو ٹیلی ویژن دیما نشتگاں، ما موبائل دیما نشتگاں، موبائل چارگاں، مات مارا توار کنگا، ما نرواں ماتے کرا۔ چی جائے کہ ما یک تلاوتی بہ باں، نمازی بہ باں، ترا مات توار پر کن تو برو ماتے کرا۔ ما موبائل ءَ گوں مصروف آں، ما ٹیلی ویژن و ڈرامہ و ٹی وی و فلم ءَ گوں مصروف آں، مات آودا نشتہ کنور کنگائیں بزگ۔ مات آودا نشتہ ورگ بنائینگائیں، کاری چکانی دیما دنتے۔ گڑا آ ایشے اے ماتے، اے ناانصافی بی گڑا ماتے گوما۔ اشی بارا گڑا مارا یقیناً جست بیتے۔ آ قرآن کہ اے وڑ گوشگائیں، فلا تقل لهما اف، ماتارا کہ اف مگوش، تو آ ماتارا کار بندے، ترا انچو دل بیتے۔ یک صحابی اتک اللہ نبی کرا، آخری گپ جیں بس کئیں۔ یک صحابی اللہ نبی کرا ات، گوشی کہ منی ماتارا تقریباً 17 و 18 سال، ہمیں مطلب کم بیش اچو سال بیتے۔ منی مات و پت کہ استیں عاجزیں، سک عاجزاں۔ اور انچوشاں، انچو عاجزاں کہ وتی پیشاب پاخانہ ہم سدا نیا، انچو ہچ ہوش و آنا سما نیستیں۔ اے مزنیں عرصہ من وتی مات و پتانی انچو خدمت کتا نا، انچو کہ کسانی منی خدمت کتا۔ یعنی کسان بوتگوں ما، انچو منا وتی پیشاب پاخانانی کہ سد نہ بوتا، منی مات و پتا منی خدمت کتا، بالکل ہمے وڑا من وتی مات و پتانی خدمت کتا، گڑا من وتی مات و پتانی حق ادا کتا۔ نو منی مات و پتانی گڑا حق ادا بوتا۔ اللہ نبی دو جواب دات۔ یک جوابی، یک روایت توکا کہ اے کہتے اللہ نبی فرمائیں کہ ماتے لاپے یک دردے برابر ہم تو نہ کتا۔ اور دومی جواب باز اہمی جوابی داتی، گوشی تو کہ وتی مات و پتانی خدمت کنگا بوتگے نا، تئی دلے توکا اے خیال بوتا، اے پریشانی بوتا، یا اللہ، منی مات و پت نوں پیراں، نوں بزگاں، نوں عاجزاں، نوں زندگی ءِ ہچ کارا گون نیاں۔ یا اللہ، منی مات و پت اے دنیا چی پردہ بفرمائیناں نوں بہترے۔ تئی دل ءِ توکا اے خیال بوتا اور تو کہ شپاں پاد اتکگے گریتا، تئی کہ پیشاب پاخانہ تئی ماتا صاف کتگاں، سردیانی شپا گڑا ماتا ترا بگلا کتا، گرم ترینتا اور ساتھ ساتھ اے وڑ ہم گوشگا بوتا، یا اللہ منی چکا زندگ بکاں، یا اللہ منی چکا عمر بدے، یا اللہ منی چکا بخت بدے، یا اللہ منی چکا کامیاب بکاں، یا اللہ منی چکا اے جہانا ہم کامیاب بکاں، یا اللہ منی چکا آ جہانا ہم کامیاب بکاں۔ اے فرق انت تئی مات ءِ خدمت کنگے اور مات ءِ تئی خدمت کنگے۔ چون شمئے دوئینانی خدمت برابر بوت کنتے؟ تو عرض کنگا تو ہما گونڈواں کہ قرآن ختم کتا، آناں سعادت رستا، جنکوکاں لوگانی توکا ہاں، تو آ اے خدماتانی توکا غفلت مبرتینا، اے خدماتانی توکا سستی مکننتیں۔ یک گپے ہمیشہ یاد بدارے، مئے و شمئے کہ ماحول ایں، مئے و شمئے کہ علاقہ ہاں، انچیں ما و شما ماحول ءِ توکا کپتگنے کہ ما دین ءَ چہ دوراں، بلے مئے گوشاں مورے ہم نوارتیں۔ ایشی وجہ قرآن ءِ یک آیتے۔ ہمیشہ یاد بکنے کہ اللہ پاک کہ یکیا چہ کہ ناراض بی نا، اللہ پاک کہ یکیا چہ نوش بیتیں، اللہ پاک ءِ کہ غیظ و غضب آئی ءِ گندے سرا کاہنت، ای وڑ نہ بیتیں کہ اللہ پاک ای وڑ بگوشی روچارا کہ تو اشرا روشنائی مدے۔ ای وڑ نہ بیتیں کہ اللہ پاک گواتارا بگوشی اشرا تو گوات مدے۔ اللہ پاک زمینارا ای وڑ نہ گوشیتیں کہ تو اشرا رزق مدے، اشرا گندم مدے، درچک و دارانا ای وڑ نہ گوشیت اللہ پاک کہ اشرا پھل و پروٹ مدیے۔ اللہ پاک آئی رزق دروازہ بند نہ کن، آئی وشیانی دروازہ بند نہ کنت اللہ پاک، بلکہ اللہ پاک ای وڑ کن کہ فانساہم انفسہم۔ اللہ پاک آئی جندے پجارا ختم کن، جندے پہچانا ختم کن، آئی جند نزان کہ ما ای دنیا توکا چیئے واسطہ اتکگوں۔ اللہ پاک وتی یادا چی آئی را غافل کنتیں۔ فرعون تو ہما مستریں بدبختا کہ گوشتی، انا ربکم الاعلی، ما شمے مستریں رب اوں۔ بلے قرآن ءَ اللہ ءَ ہچ جاگہ اے وڑ نہ گوشت، روچارا کہ ایشی ءَ را روشنائی مدے۔ اے وڑ نہ گوشت، زمینارا کہ ایشی ءَ را تو رزق و روزی فراہم مکن، ایشی ءَ را آپ مدے۔ بلکہ اللہ پاک ءَ ایشی ءَ را روچ پہ روچ گمراہی ءِ دلدل ءِ توکا غرق کنان کو۔ مرچی ہم ہمے وڑیں ما گنداں، روچ پہ روچ ما وشیانی ہرچی گیش توکا کپاناں، ہمیچو زیادہ رب مارا بے حال بوان انت۔ ہمیچو زیادہ جدیدیں موبائل و ٹیلی ویژن و ڈرامہانی ما توکا کپگا ہاں، ہمیچو مارا ہمے رب بے حال بوان انت۔ ہمیچو ما پیسہ، مال، گد، لوگ، بنگلہ، اے چیزانی ما چکر ءِ توکا کپگا ہاں۔ فانساہم انفسہم، اللہ مارا اے سزا دیگا ایں کہ رب مئے دل مئے رب ءَ پجہ نیارگا ایں۔ من نزاناں کہ اللہ ءِ طاقت چچکیں، اللہ ءِ مزنی چچکیں۔ اگر ما بزانتیں، اللہ ءِ مارا یقین بزاں، اللہ ءِ پہچان، اللہ ءِ معرفت مئے دل ءِ توکا چی درتکا۔ چہ وجہ اشیں کہ بچار ما زاناں کہ یک وزیرے اے پوسٹ دنتیں، اے ملازم کت کنتیں، ما آئی ءِ ادب، احترام ءَ زیادہ کناں، اور مارا کہ پجا کا، ما زاناں کہ ایشی ءِ حقیقت ایش انت کہ اے پوسٹ دات کا، ما رواں ہمائی ءِ کرا پوسٹ ءَ لوٹاں، پرچہ کہ ما آئی طاقت ءَ پجا آرگا ہاں۔ ما ڈی سی کمشنر ءِ طاقت ءَ پجا کاراں، ما زاناں کہ اگر ما جرم کناں، اے پولیس ءِ طاقت ءَ ما زانگاں کہ اے مارا گیتے۔ اگر ما فلانی ءِ خلاف ءَ گپے جناں، آئی ءِ طاقت ءَ ما زانگاں، مارا آئی ءِ پہچان ہستیں، ما زاناں کہ آ بیرا مارا گیتے، بلے اللہ ءِ پہچان مئے دل ءِ توکا چی ختم ایں۔ نماز نواناں، اے چیز مئے دل ءِ توکا چی درتکا کہ اللہ پاک مارا چونیا گیتے۔ ما روچگ نداریں، ما نزاناں، اے پہچانی نیستیں کہ اللہ پاک مئے واسطہ چونیں جہنم ءِ آسے بنائینتا۔ ما غیبت کناں، ما ناشکری کناں، مئے دل ءِ توکا اے پہچانی رب ءِ ختم ایں کہ اللہ پاک مارا غیبت والاہانا کجام سزا آخرت ءِ روچا دنتیں۔ وتی نافرمانی ءِ کجام سزا اللہ پاک، فجر ءِ نماز بیتیں، ما بستر ءِ سرا واباں، ما نزاناں کہ اللہ پاک اے واب ءَ ما وپتگاں بستر ءِ سرا، بلے اللہ رب العزت ءَ ایشی چیرا آس روک کتا۔ اے چیز ءَ چہ ما غافلاں۔ فانساہم انفسہم، اللہ وتی پہچان ءَ ختم کنائینیتے۔ دعا ایں کہ اللہ رب العزت اے مختصریں گپ کہ ما عرض کتاں، اللہ رب العزت مارا درسانا اشانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدنتے، اور آ مات و پتانا باز باز مبارک بہ بیتے کہ آیانی چکاں انو اے دنیا ءِ توکا خیر اے سعادت رستا کہ آیانی قرآن ختم بوتا، انشاءاللہ قیامت ءِ روچا آ تاج ءَ سرا کننتے۔ انچیں تاج کہ آئی یک مہرگے اے روچ ءِ روشنائی ءَ چہ گیشتر بیتے۔ یک مہرگے اگر اے دنیا ءِ توکا ڈنا بکنا تو اے پوریں دنیا ءَ روشنا کنتے۔ اللہ رب العزت انشاءاللہ قیامت ءِ روچا اے مات و پت کہ اے چیزا کہ گنداں کہ قرآن ءِ وانگ ءِ اے صلہ ایں، آ روچا گڑا ہما مات و پتاں کہ وتی چکانا قرآن نہ وانینتا، آ تمنا کناں، آرزو کناں، خواہش کننتیں، کاش کہ ما وتی چکانا قرآن بوانینتیں، ما وت قرآن بوانتینیں، بلے آ روچے پشتائینگ ہچ کارا نہ ایتیں۔ آ روچے پشتائینگ ہچ کارا نہ ایتیں کہ ما آ روچا بہ پشتائیناں۔ دعا ایں کہ اللہ رب العزت عمل کنگے تو